لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. واري شيدي هوشياري هوشياري ملا شيدي جو اٺ لڳو ملا واري ڪرڻ ڪوشش ڪري پيو واري ملا واه واه ملا واه واري ملا واه واه بس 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 بس. بلوچ جيندا ميدان تي ٻه جوڙي نڪرن صبر ڪر اچ اچ نه ميوان واه واه واري اوهاڻ واه اوهاڻي پهلوان هوشيار لڏو شيدي رحمان بلوچ هو رحمان ميدان تي اچ پٽ واه واه. واڻ پنهون بلوچ وا هوشياري بلوچ هوشيار ٿي اواڻ اواڻ بلوچ هڙ هي واڻ بلوچ وا بلوچي وڏي زوري ڪري پيو اواڻ وڏي باڊي بلڊر آ هوشياري بلوچ واه پهلوان وا واڙي اواڻ وا واڙي اواڻ الله هاڻ هتي لي ٺهراء هڙ موسيٰ واه پهلوان اواڻ وا واڙي اواڻ توجي بل هي. هن جو قدر ڪريو. مل جا شوقين هجو انعام جو پهلوان اواڻ کي. حق ڏيندو. هن جو انعام حق آ الله ڀئي تاڙي وڄايو ائين نه ڪريو خوشامد نه ڪريو لڳي تاڙي دل کولي انعام ڏيو گهوٽڪي جو پهلوان آ. اسان کي 200 روپيا انعام موڪلي تمام ٿورا ۽ حسين جتب به اسان کي 500 روپيا انعام موڪلي لائوڊ واري کي ۽ ميار اوٺي اسان کي انعام موڪلي نصرالله اوٺي اسان کي انعام موڪلي سائين شير علي شاهه اسان کي انعام موڪلي. تمام هنن جا قرب مهربانيون جن اسان جو قدر ڪيو هيڏا هٿ پئجي ويا ٽماٽو ٽماٽو هاء ٽماٽو ڪيڙي وارو. مٿو ٻاڻو انعام اسان جو به حق آهي ۽ تمام ادا محمد موسيٰ. هوشيار هوشيار هوشيار. هوا بس بس بس. هوشيار وزير لاشاري وزير لاشاري ۽ رزاق شيدي ملهه جي مقابلو سخت زبردست ٽن ٽناٽن جو مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو وزير لاشاري ۽ هيڏا رزاق شيدي شيدي ۽ وزير لاشاري. زبردست مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو باقاعدي جاٺا وارا پٺا پاسا ۽ تمام اڳي باقاعدي ٻلڻو مل هڻندا هئا اندريا هڻندا هئا پر هاڻي ٽڪر به نڪتا آهن. واڻوا واڙيا واڻوا هوشياري پرڻ خان واڻ خان واڻ پرڻ رائب شيدي واڙي رائب شيدي وا واڙي خان واڻ وا هيڏا سائين پير سائين علي حسن شاهه بادشاهه ۽ پير سائين صوبل صوبل شاهه بادشاهه ۽ ان سان گڏ اسان جو محترم رئيس ذاڪر حسين پيروزاڻي صاحب جن وڏي مهربانيون ۽ پير سائين جن پيدا نه انهن جي وڏي مهرباني ملاح کي پيدا مل گڏ لڳي تاڙي لڳي تاڙي او شيدي. واڙ تنهنجا وارا واڙي اواڻ وا واڙ پر رائب شيدي واڙ رائب شيدي تنهنجو بچڻ ويچاري اواڻ مير حسن سولنگي ملاکو ٽي وي مڪلي ٽي وي نعت خاص ڪلي غلام نبي شيدي واڙي پلو اواڻ وا ويچاري اواڻ اواڻ پلو رائب شيدي مل پهرين مقابلو سخت واڙي اواڻ وا مل گڏا مل گڏا او شيدي مل ڪير ڪو به مل گڏا لڳي تاڙي لڳي تاڙي. ابا سالو ائين نه ڪريو سڌي من اوڙو هي فوجي. ترن اچي نه ٿو ايراج رائپر. اڙي هن کي موٽا مل وڙهي ٿو تون ڀلو پيو وڙهي وري ڀڄي پيو تون نه ٿو وڙهين ته آئون ٿو وڙهانس ها تون وڃ ٻاهر آئون پاڻهي ٿو وڙهانس. لڳي تاڙي شيدي ميدان خالي ڪري ڀڳو شيدي توکي ڀلا هيڏي وڏي غلام نبي ڳالهه ڪئي آهي توکي شرم آهي ميدان تي اچ ڀلا هيڏو ڪو ڪيتو غلام حسين پٺاڻ تان مراد پنور ذرا ڪيسان ڪيسان مل وڙهي ٿو هن ته مل تي وڙهي ها. پاڻ شيدي اواڻ. وڏي مهرباني سائين جو. اٺ بجي آ خان اواڻ شيدي مقابلو ست ٻيا ويرو ٻيا ويرو هي چيلنج مقابلو آ هي ذميواري جوڙي آ اواڻ ۾ هزارين مستيون ڪريا هل شيدي شيدي آ اواڻ اواڻ آ ڀلو مقابلو ٻيا ويرو ابا ٻيا ويو ٻيا ويو ماڻهو سڀ هڪلو آ ڪن يار ويو ته سهي يار ويو ته سهي ويو ته سهي ها سيڌي سيڌي آ پر اواڻ اواڻ آ ٻئي ڀلا پهلوان نوجوان اسٽوڊنٽ پهلوان آ آ آ آ هاڻي تنهنجي مرضي اواڻ هاڻ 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 رڳو بي واجبي ڪندو لوڙي ٿو بابا. هل مٿان ئي گولي ڀري آيو آ. مٿان ئي گولي ڀري آيو آ. دوستو هن پهلوان هاڻي درڪار فوج ۾ نئي پاڻ فوج ۾ ويو ٿي پر هن کي مل جو عشق ٿي پيو. هي ڀلي ۾ ڀلو پهلوان آ، لکيل پڙهيل پهلوان آ. خدا جو قسم هن جي عمر به ايڏي ڪونهي، 22 سال 23 سال ڪهڙي عمر آ. ڇي پهلوان الله هن کي حياتي ڏي، جواني بس کي ڏي پر هن جو انعام حق آ. سڀ ڪجهه ڪريو ننڍا وڏا سڀ انعام ڏيوس. ۽ تمام انعام ڏيو خان اعواڻ کي جيڪو. هيرا دائود. واه پهلوان واه هوشياري پهلوان هوشيار ٿي پهلوان ملا ملا ۽ پهلوان دادلو شري لڳي تاڙي. اوهان جو مهمان پنجاب کان آيل پهلوان خان اعواڻ هيڏا دادلو سنڌي هوشيار دادلو هي غلام نبي سنڌي جو ننڍو ڀاء آخري دادلو. هيڏا ادا منهنجي ڀاء کي انعام ڏيو هن کي آئون اوڌر تي قرآن کير پياريندو آهيان. هوشياري پهلوان واه ري ملا واه واه ري ملا تنهنجي مل هوشياري ملا هي ري ملا هوشياري. دوست علي ملاح ڀاء ڪهڙي تون ڀلي پهلوان آهين تون سدائين هر ڀلي پهلوان سان مقابلا ڪيا آهن جمالي جمالي آهي پر تون ملاح مڃيل پهلوان آهين اڙي دوست علي ملاح اڙي دوست علي ملاح تاڙي لڳي ملاح جي لاء ملاح ڇڏائي ٿو پنهنجي واري تي تاڙي لڳي او جمالي ها اڃا ڀلي تو ۾ ٽڪ جڏهن. اڙي ملاح يا لال اڙي ملاح تاڙي لڳي ملاح جي لاء قسم خدا جي اهڙو ٽڪ. سائين جن وڏيرا خليفا. مھرباني سائين. بابا اچي ٿو گلاب. اسان سائين پوء هن کي ڏنو نه. مھرباني سائين. گلاس ڪونهي. مھرباني. هوشيار هٿ پئجي ويا ٽماٽو ٽماٽو ٽماٽو. ٽماٽو. مھرباني. پر بچي. جي ڊاڪٽر. مھرباني. ۽ هاڻي جيڪو اسان جو پاپولر شوقين باقاعدي ناکو ڪرم رجورو پوتو آ ناکو ڪرم. ٻنهي کي ٻن جا ڀري وٺ. مھرباني. مون مدد اسي آ. شاگرد مبارڪ پوتو آ هاڻي پر خاص ڪليو آ هيڏا مڪلي ٽي وي. وڏي مهرباني خليفي حامد سنگهار جي جي درگاهه جي صدقي اسان کي 1000 رپيا انعام ڏنا اسين ٿورائتا آهيون خليفي حامد سنگهار جا جنهن اسان کي 1000 رپيا انعام پنهنجي طرفان سائين سومار بکري اسان ڏنا ۽ ادا غلام مصطفيٰ جي مهرباني جنهن درگاهه جي صدقي منهنجي لاء انعام موڪليا مل گڏا شيدي. ڪوڏو شيدي وڙهي وچ مٿي وجهي ڀڳو جو واقعي رپيو نه ڏيس مل گڏا واپسي لاء واپسي ڪير مل واپسي ڪر. ڀلا هجي ڪجھ هڪ دو خاص ڪري پاسا ته مارو نه جا دل ڪر بل ٽيم ڪونهي ڀا ها ها مل گڏا ابا مل گڏا اي مل مارو ماڻهو چوندا مل ڪونهي تون چوندا مل ماري ها خدا جي کا مار تو نه هاڻ هٿ سان ڦٽائي مل آخري حالت ته ڇا چونگي دوستو. هتان آئون منٿ به ڪريان مل گڏا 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 يڪو ٻائي منهنجو الله ڪندو لوڙي the. درگاهه حضرت حاجي خير شاهه رحمت الله عليه جو اڄ ٻيو ملنگ ٻي ڌمال آ. مير حسن سولنگي سڀني دوستن جو ٿورائتو جن مير حسن جو قدر ڪيو. هي يوٽيوب تي ملاکڙا ٽي وي لکندا سنڌ ۽ بلوچستان توڙي پاڪستان جا مولا ملاکڙا ڏسندا. وڏي مھرباني. عسڪري ۽ پهلوان شيدي ولي جوڙي ادا ڪرم لاکو فتح جيڪو ڀٽ شاهه قلندر جو ملهه پارکو ۽ ڪرم لاکي جي ميزبان ڀلي ڪانه ٿي چوان ملهه ڊاڪٽر واه خاصخيلي واه واه ڙي خاصخيلي واه. ملهه پهرين مقابلو سخت آ 1000 رپيا انعام 500 رپيا خليفي پيري جو 500 رپيا خليفي حميدي جو ملهه 1000 رپيا هوشياري پهلوان شيدي شيدي ۽ پهلوان بلوچ ملهه پهرين مقابلو سخت آ واه ڙي. ملن جو ٻني ٻارو اها ئي آ. اوهان مان ملن جو حڪومت طرفان يا گورنمينٽ طرفان ملن جي ڪا پذيرائي ڪونهي آئي. مل پهلوان گهڻا غلب آهن ۽ آئون سڀني دوستن کي اپيل ٿو ڪريان اسان جا موجود مهمانن کي اپيل ٿو ڪريان. ڳالهائيندا سچ ٻڌي. ۽ تمام ملاح قوم ۽ برادري جي دوستن جي جٿن مھربانيون جن مون کي دل سان انعام ڏني آ. هيڏا هٿ پئجي هليا، غلام نبي شيدي، نويد بلوچ، مل اڳي مقابلو سخت، ٽن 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 جو مقابلو لڳو پيو آ، تمام ڀلو مقابلو لڳو پيو، دلچسپ مقابلو لڳو پيو آ، شيدي ۽ بلوچ، سنڌ ۽ بلوچ. سنڌ ۽ بلوچستان جو مقابلو لڳو پيو ۽ مزي وارو مقابلو لڳو پيو زبردست مقابلو لڳو پيو شيدي ۽ بلوچ هٿ ڳرا ٿي ويا مڙس ٿڌا ٿي هليا. رسولي گلڙي ۽ وزير ميمڻ جو 500 روپيا انعام. شيدي ۽ نويد بلوچ 2500 روپيا انعام هن جوڙي تي زبردست مقابلو مزي وارو مقابلو ۽ ٽريڪٽر ڀڳل ٽريڪٽر پڳو پيو باقاعده ويلڊ ٿيو پيو هوشيار هوشيار شيدي ابا رش نه ڪريو ته رش نه ڪريو ۽ شيخ هوشيار ۽ ٽريڪٽر باقاعدي هر ملاکڙي ۾ سجيل ٿڌو لهي پيو. هوشيار زبردست مقابلو نويد بلوچ غلام نبي شيدي 2500 رپيا انعام هن جوڙي تي تمام ڀلا مقابلا لڳا پيا آهن ابا رش نه ڪريو لڏو ويو نه لڏو ويو نه تنهنجي ماء آئي. هوشيار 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 شيدي هوشيار شيدي لڳي وئي هوشيار الله تائين غلام نبي شيدي واه شيدي واه واه ان کي چئبو ملهه انٽرنيشنل پهلوان غلام نبي شيدي باقاعده 2500 رپيا انعام هن جهڙي تي هيڏا دادلو ۽ رزاق ملاح سڀئي انعام ڏيو غلام نبي شيدي کي ۽ گلاب گلاب بلوچ کي سلام آ باقاعده انٽرنيشنل سان ملهه وڙهيو آ ڪرڻ ڪرڻ نصيب جي ڳالهه آ پر تنهنجي دليري کي سلام آ گلاب بلوچ تمام اواڻ اواڻ پنجاب جا پاپولر پهلوان آهن باقاعده شينهن کي به دسي سگهن ٿا تمام ڀلا پهلوان آهن. 500 انعام ادا. ڀلا ٽيڪٽر سڌي ڪپڙا لا مل وڙهندا توسان مل هلي ويٺا نه. واه ڙي واه واه ڙي پهلوان دادلا واه واه دادلا شيدي هل خيرو خيرو سڀ اياز گوگو اياز مگسي ميدان تي ايندو سڀاڻي هل ڙي پهلوان واه ڙي دادلا شيدي واه. بنا تيل وارو ٽريڪٽر هوشيار بلوچ هوشيار اواڻ اواڻ ۽ گلال بلوچ 1500 رپيا هن جهڙي تي انعام هوشيار حسيني گلڙي ۽ وزير هوشيار وزير ميمڻ جو 500 رپيا انعام هن جهڙي تي ٽن ٽناٽن مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو بلوچ ۽ هوشيار بلوچ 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 پر باقاعده وزن کان ڳالهه ٻاهر آ. سلام ان بلوچ کي جنهن جي دليريء تي ههڙن پهلوانن سان وڙهيو ڪڏهن به ڪونه وڙهيو اڄ باقاعدي هن شوق پورو ڪيو ۽ هاڻ مقابلو اچي راب شيدي اچي ميدان تي. خان اواڻ اچي ميدان تي. هيڏا دلجان خاصخيلي، دادل مري، هوشيار دلجان. ابا بادل بادل الا خاني ابا مل يار ته سهي مل سڀ وچ تي بيٺا آهن ملو ڪير ڏسندو. وڏي مهرباني. ڪيو سائين حبيب شاھ بادشاھ جي وڏي مهربانيون هٿ پائي جي اپنا هلڻ واڙي لاشاري واه واڙي شيدي تو جو وارو هوشياري شيدي وزير لاشاري من پڙي مقابلو سگتا واڙي وزير لاشاري واه واڙي پهلوان هوشياري پهلوان وزير واڙي لاشاري هاڙي لاشاري واه پهلوان رزاق شيدي تو جو جاٺو شيدي جو جاٺو رزاق شيدي جو جاٺو باچا با لاشاري ملڪ رزاق واڙي نالي غلام نبي شيدي جو قدر ڪريو هوشياري پهلوان لڏو شيدي لڏو شيدي آپريشن جاري آ انعام ۾ پهلوان گلاب بلوچ جو قدر ڪريو لڏو کي انعام ڏي واه پهلوان لاشاري واه آهڙي لاشاري وڏي مهرباني سچن تي انعام رکو يار ملهايو مٿان. ۽ ٽي وي چينلن تي ڏسندي ته اوهان کي هي مل ٻئي هر جاء تي نظر ۾ ايندا. شيدي رائپور جي غلام حسين پٺاڻ سان وڏا وڏا مقابلا ڪيا ۽ باقاعدي خان اعواڻ به انٽرنيشنل پوري ٽن صوبن ۾ مقابلا ڪندو. اعواڻ اعواڻ، شيدي به شيدي، رائي به شيدي ۽ خان اعواڻ زبردست واه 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 ان به. دوست نملا خير جمالي مٿران. سائين جاني شاهه، سائين زاهد شاهه پير جيلاني وڏي مهربانيون هن وقت ملاکڙي ۾ سائين حاجي خير شاهه جو عرس مبارڪ پيو وڏي مهربانيون سائين جاني. ملا ۽ پروان جمالي مل پهرين مقابلو سخت عبدالله 500 روپيا خليفي خليفي عبدالشڪور عبدالشڪور جو 500 روپيا انعام ۽ مري کي انعام ڏيو مري جو قدر ڪريو. گهوڙي ۾ نه جي خليفي ۾ جنگي سر ۾ هوشياري پهلوان انعام. پهلوان کي انعام. مل ۾ غيرت هجي بابا ٽيڪٽر شيدي حاضر آ پوء ڪرڻ چڙهڻ وڌيڪ نصيب جي ڳالهه آ اسان مل وڙهايا آهيون مل وڙهن مون سان ٻڌ نه تاڙي لڳي اڄ شيدي ڇتو ٿي آيو آ بابا هلي ڪير به وڙهي اهو اواڻ به وڙهي ٿو سگهي پنجاب وارو ها ڪير به وڙهي ٽيڪٽر ۽ منهنجو چئلينج آ جيڪي کپي سو وڙهي آئون وچ تي بيٺو آهيان چئلينج ٿو ڏيان ڀائي ڪاٿي ڊبل ٽيبل. ٽڪا واڙي شيدي تيجا وارا واڙي خاصخيلي تي پٽاڙ انعام دوستي ملان کي لاء ڏيو واه پهلوان انعام خان وارو قدر ڪري اهو پرديسي پهلوان هوشياري واڙ پهلوان خاصخيلي واه خاصخيلي خاصخيلي پهلوان خاصخيلي شيدي مل پوئين مقابلو سخت اواڻ کي انعام ڏيو بادل مري کي ڏيو لڏو شيدي جو قدر ڪريو واڙي لاسي واه واڙي پهلوان خاصخيلي واه هتي پنهنجي پهلوان انعام ڏيو ملهه جو قدر ڪريو راهب شيدي کي ۽ خير محمد جمالي کي انعام ڏيو دوست جي ملهه جو قدر ڪريو واه ملهه ڪريو واه ڙي خاصخيلي واه واه خاصخيلي واه. ڇا ٿا وڙهايو بس کيو کيو. گلڙي هزار ڀيرا واه واه ڙي گلال بي شيدي واه واه ڙي بلوچ واه. خان اعواڻ ڪونهي شريف اعواڻ وڙهيا گلاب کي ڏنڊا ڏئي ويو آ آئون مل وڙهاس ٿو ابا ها ٺيڪ آ تون ئي ڀلي. منهنجو تون ڀاء آهين شريف مل تو سان وڙهندو ته ڪلهه مونکي تون مل ماري ويو آهين مل پنهنجو مقابلو ٿيندو بلوچ کي تو ڌڪ يا ناجائزي ڪري مڙس ماڻهو کي ڪٽي ته مونکي ڌڪ ڏي ٿو خبر پئي. پهلوان هوشياري غلام نبي شيدي هيرا شريف اعواڻ جو 10,000 رپيا انعام خان اعواڻ تي خان محمد شريف مٿان 1000 رپيا انعام وزير ميمڻ گلڙي اهو جيڪو مونکي 700 رپيا پورو انعام ساڻ مليو آ ملي ڪونه ٿو وڙهان هوشياري هيترا مير آهن لاڙ جي ميلي ۾ هيڏا وڏا مير آهن اسان بلي ڪونه ٿا رکن ڪهڙي مل وڙهون هاڻي غلام نبي شيدي واه. اولهه وچ ۾ ته پٽ آئون امير اپيل ڪريان وڊيو ئي ٿي هي بلوچستان لاکڙي جو مل پهلوان آ نوين ڪسوٽي مائي هيڏي ٿي تون مل اي يار پهلوان سان وڙهين. ملن کي انعام ڏيو وري مهرباني دوستن ٻارن ڏيو هوشياري واه پهلوان دادلا شيدي دادلو پهلوان عزيز الله خاصخيلي واڙي خاصخيلي واه واڙي دادلا شيدي واه واڙي دادلا دودو وارا واڙي خاصخيلي دودو بپڻ هاڻي هوشياري خاصخيلي وڏي مهرباني سائين پير علي حسن شاهه بادشاهه جو علي حسن شاهه بادشاهه جو مهرباني قاضي نشين سائين سائين جاني شاهه سائين زاهد علي شاهه جيلا پير جو مهرباني واه پهلوان واه واڙي پهلوان واه. خان شيرو کي چري ڏبو ٽيڪٽر شيدي جڏو مون سان مقابلو ڪري خان شيرو خان شيرو کي چري ڏبو ٽيڪٽر شيدي. وري ميمڻ باوزير ميمڻ وري به ويندي ويندي اسان کي 100 روپيا انعام ٿو نوازي ها هوشياري واري ٽيڪٽر هوشياري پهلوان دادلو دادلو پهلوان خاصخيلي مل پهرين مقابلو سخت آ هوشياري انعام ڏي پهلوان دادلو کي بس دادلا بس دادلا بس هوشياري. واه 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 ري پر واه ري دادلا شيدي تنهنجي ملهائي ري دادلا واه ري دادلا شيدي واه. او خان بهادر شورا او خانو. تون جيڪو ايڪشن من ۾ ڏيارين نه مل ٿي ويندي لي. واه واه. واڙي پهلوان واڙي پهلوان خان پهلوان شريف اعواڻ واڙي اعواڻ تنهنجا وارا واڙي اعواڻ تنهنجو جاٽو هوشيار ٿي اعواڻ هوشيار ٿي غلام نبي شيدي واڙي غلام نبي شيدي واڙي پهلوان اعواڻ مل پهرين مقابلو سخت اعواڻ بچي ويندي شيدي بچي پيو واڙي شيدي به خانداني اعواڻ به خانداني مل هوشياري شيدي هوشيار ٿي اعواڻ واڙي پهلوان اعواڻ هيلي هي اعواڻ واڙي شريف اعواڻ ضلعو پنجاب جو پهلوان اعواڻ پنجاب ۽ غلام نبي شيدي ٺٽي جو واڙي غلام نبي شيدي سنڌ پڄ لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان هوشياري غلام نبي مل ڪر. واه واه واڙي غلام نبي شيدي واه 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 هوشياري اعواڻ هوشياري. ابا وهيرو ملاکڙو نه ڦٽايو يار خدا کي مڃو وهيرو جيڪو ڄاڻي ڪري مرشد جو ميلو ڦٽائيندو ان کي خدا ڦٽائي ڇڏيندو وهيرو منهنجي ۽ دوست علي جي به هڪڙي مل ٿيندي وهيرو بابا ملاکڙو ڪير نه ڦٽايو آهي قسم آ پنهنجي ماء پيء جو. نبي شيدي واه تنهنجي مل واه واه ان کي چئبو آ مل واه واه ٺٽي ضلعي جو مايا ناز پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي. دادلو دادلو هيو دادلا هوشيار دادلا عزيز الله خاصخيلي. دادلا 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 ٻئي ڀار هيڏا غلام نبي دسو هيڏا دادلي دسو هل هن کي ٺپ ماريو اٿئي. هن درگاهه جو قسم مون وڏي ڀلا دسي آ. هيڏانهن اچو آئون اوهان جو ڀاء آهيان غلام ۽ شيدي ڪو 50 سو ۾ ڪونه کٽندا. تاڙي لڳي شيدي جي لاء ۽ پئسا کڻي هيڏانهن اچو. اڙي آئون اوهان جو پنجاب جو مل مون دسيو آ. اوهان جو لاڙ جو اوهان جو ٺٽي جو ليڊر پهلوان آهيان اوهان جو ٻچو آهيان هر قوم جو هر قوم جو آئون ٻچو آهيان. مون کي خبر آ ته ماڻهو اسان کي پنهنجي ٻچن وانگر ڀائيندا آهن. الله اوهان کي ٻچن ساڻ آباد رکندو. مهرباني دوستن جون جيڪي هلي اچي منهنجو قدر ڪن پيا مهرباني دوستن جو ابا هيڏانهن اچو هيڏانهن اچو.